عزت راہی حالاں دے بارے۔ واللہ۔ ہاں جانور، بزور تی 2000 کلداراں۔ سجے بازار پر کتا کہ بہار من کرا 2000 کلدار زرتا و واپس دیگا نہیں۔ مرچیگا چہ پد کسے کرے گپا نہ کنے کہ من تئی وامی پہ۔ بہار، گوشت، وتی 2000 کلداراں گوں وتا بر گوں بہتریں۔ پرچا کہ منی زر 2000 کلدار نہ، 2 لکھ کلداراں۔ اگاں منی 2 لکھ کلدار دات کنے، و من بدیے۔ اگاں نہ وتی اے 2000 کلدار کہ تو منی دیما چگل داتاں، اشاں زیر گوں وتا بر گوں بہتریں۔ اڑے او دروگ بند، دروگ پرچا بندے؟ بلائیں ٹریں مرد ترا لج نہ کن تو دروگ بندے؟ ہو ہاں، نی من دروگ بنداں۔ مستریں دروگ بند احسان پراموش توئے۔ تو نوکی سگی ترا میار پہ نیستیں۔ اللہ تی حالات کمو بہتر کت کن، کمو زر تی دستا اتکگ۔ براتی، سنگتی، ہمساہگی، انسانیت، بلوچیت تو پیسر تو پراموش کتگاں۔ من کرا زرتگیں وامو پراموش کتا مرچی تو۔ بچار انور، دماغ منی حراب مکن، سرپد بوتے؟ دماغ حراب مکن۔ ترا دماغ ہستے؟ اگر تی دماغ حراب باں، گڑا چیز ہم جنے میر صاحب۔ بلے براتاں، شما چوک نہ ئے کہ ہر جاگہ جنگ و چوک بکنے۔ شمارا دگرے گندے چی گوشی؟ شما پیسرا چونیں سنگت بیتگے؟ جنگ ءِ گپا من کنگا گشیں۔ ما وتی زندہ یا زمانگی ءَ کمو تنگ دست بوتگیں، چہ کرا 2000 کلدار بدل زرتا۔ بلے اے انو گوشی کہ تو 2 لکھ زرتا۔ شکر اللہ ءِ۔ شکر اللہ ءِ کہ تو دپ وت قبول کنگا ئے کہ تو تنگ دست بیتگئے، حاجت مند بیتگئے، من کرا وام زرتگ۔ کمکی وتی اے سرگا، کہ دمبرتگیں سرگا زور بدے، دگہ بازیں چیز ترا یاد کاینت۔ سلام علیکم انور جان۔ وعلیکم سلام بہار جان۔ تو جوڑ وش ئے؟ انور جان، من تئی لوگا اتکگاں۔ من 2000 کلدار سک گٹاں۔ اللہ ءِ دوستی ءَ من 2000 کلدار وام ءُ بدل بدے گوں۔ من ہر جاگہ شتگاں، کس منی مدد ءَ تیار نہ انت۔ منی چک وش نہ انت۔ ڈاکٹر ءِ پیس ءُ دوائی ءَ من 2000 کلدار سک کار انت۔ اللہ ءِ دوستی ءَ منی مدد ءَ بکن گوں۔ پریشان مبی بہار جان، اللہ تئی چکا وش ءُ سلامت بکنات۔ انشاءاللہ وش بیت۔ تو منی سنگت نہ ئے، تو وتی منی برات پیما ئے۔ تو منی ءُ منی لوگ حالا شر زانے ءُ سرپدے۔ اللہ ءِ شکر، من رواں بازار ءَ اسپست بہا کناں، ہما شام ءُ سبارگیں بس۔ من کرا 1000 کلدار ہستے، اگاں ہزاریں کلدار تئی دردا وراں، پہ تو قربان، قربان۔ 1000 کلدار انور جان ہچ نہ بی قرباناں۔ پہ ڈاکٹر ءُ پیس ءُ دوا ءُ درمانانی واسطہ من 2000 کلدار سک لازم ایں۔ بہار جان، منی دستا بیتیں تو گیشتر قرض ئے۔ 1000 ءُ 2000 کلدار چی بستاریں؟ بلے منی کرا 1000 کلدار چہ گیش حرام بات ہچ نیستیں۔ منی کرا 1000 کلدار بس ہستیں۔ من کئی کرا برواں، کئی کرا طلب بکناں؟ مرچی باندا تو زانے ہنچیں وہدے آتکا، ہر کس گیش وت نہ انت۔ انور جان، کسے کرا وام ءُ بدلے بکن، وڑے بکن، منا دگہ کس بدل نہ داں۔ من اے بازار درستانی کرا وام ءُ بدل کتا۔ ما کوشش کئیں تئی زراں جلدی کاریں واپس کئیں۔ خیر بہار جان، منی کرا و نیست۔ من رو چکانی ماتا گوہارا جست کناں، بلکہ گرانچاں چیزے در بیت۔ اگر چیزے در کئیت، من چہ تو دوستر نیاں۔ بزی بہار جان، اے 2000 کلداراں۔ شہسوار جنکوانی سریگی کریشی کتگی۔ تئی توار اش کتے، اشی زر منی براتا بدے، منی چوکا ڈاکٹرا با۔ اللہ شمارا سلامت بکن انور جان، اللہ ترا و گوار سرا سلامت بکن۔ اے 2000 کلدار نہ پہ من 2 لکھ کن، 2 لکھ۔ من زوت چہ زوت کوشش کن کہ شمے دوئیں ہزاراں واپس بکیں۔ اناں بہار پل، تو منی سنگت نہ ئے، تو منی برات پیما ئے۔ تو برات، برات دردا وارتے۔ انسان گوشت ورگ نہ بی۔ تو نے دیر مکن، برو چکا بزیر ڈاکٹرے بری۔ سلامت بات ئے انور جان، تئی باز باز مہربانی۔ سلامت بات۔ ہاں واجہ، چی بیت باریں؟ چیزے یاد اتک ترا اگہ نا انگتا؟ آ، زرتا من تئی کرا 2000 کلدار، بلے۔ بلے؟ بلے چی بہار؟ آ وہدی منی داتگیں 2000 کلدار پہ ترا 2 لکھ کلدار برابر تا نا؟ تو منی 2000 کلدارانی واپس کنگ واسطہ کہ من مشکل وہدا ترا 2000 کلدار داتا، تو وتی 2000 کلداراں منی 2000 کلدارانی مقابلہ کنگ لوٹے؟ تو ہچبر مقابلہ کت نہ کنے۔ پرچا کہ آ وہدا کہ تو مشکلا بیتگے، مصیبتا تنگدستا بیتگے، من ترا 2000 کلدار داتا۔ منی 2000 کلدار توکا مہر مان بیتگ، دوستی مان بیتگ، انسانیت مان بیتگ، بلوچیت بیتگ۔ بلے تئی 2000 کلدار کہ تو منی دیما جتا، اشانی تہا تئی غرور مانے، تئی گمنڈ تکبر مانے، تئی ضد حسد کینگ مانے۔ آ ٹیمی تو منا گوشت نا کہ تئی 2000 کلدار پہ منا 2 لکھ کلدار برابر انت۔ اے تو گوشت نا؟ تو چی گوشت؟ کہ من ترا درائیں بازار گوشاں کہ بہارا منی 2000 کلدار وام زرتگ، برو منی 2000 کلدار ترا معاف آں۔ ما آ وہدی گٹ بیتگاں ترا 2000 کلدار داتا، نہ ما ہر روچی وار بیتگاں، نہ کہ تئی اے 2000 کلداراں تاج منی سرا بیتے۔ بلے مرچیگا بعد نہ تو منی برات ئے، نہ منی سنگت ئے، نہ من ترا پجاہ کاراں، نہ تو منا پجاہ کارے۔ اڑے یار بہار، اے تو چی کو؟ گونڈ گونڈیں گپ ہر جاگہ بنت، ہر سنگتانی تہا بنت۔ بلے انورا ہما وہدا تئی درد وارتا کہ تو تنگدست بیتگے، ترا حاجت بیتا۔ پمیشکا من ترا گوشاں، انورے مہر و دوستی ء منتا کدی بھی بے ہیال مکن۔ و انچوش کہ انورا تئی واسطہ کتا، و باید ہمشی تو پہ انورا انچو۔ او یار، ما امیدے رد اش کتا، من شر نکو۔ من رواں لوگے دستانی گراں معافی لوٹاں، پدا وشانی کن۔ او اے راستی جان، پمیشکا گوشاں کہ دگر گپاں گوش مدار۔